السلام علیکم فرندز، امید مونم که خوش باشین. امروز بری از مو آرڈر آمدد، آرڈر حلوا آمدد که مو حلوا تیار کدنی بودی. مو 6 کیلو آرد گرفته، دیگه 1 کیلو سمنک گرفته. بری سمنک مو گرفته منی یک دیگ آوی یخ گرفته، چرا که سمنک کد آوی گرم تر نموشه. نال شمو سیل میتین که مو 1 کیلو سمنک ره ثابت منی آو انداز مونی تا که اور خوب صحیح مکس کنی. تا که مکس نشده، بس اور مو شور دده موری تا که او خوب صحیح مکس شونه. بس انالی مو میگری 3 کیلو روغن، آرد مو 6 کیلو استه، بس مو 3 کیلو روغن میگری. مو درو 7 بجه صبح تیاریش کده ری استی، مطلب 7 بجه صبح درو جور کده ری استی. انال جیسے که روغن مو زرد شد، بس مو میگری یک کاسه آرد اور منیش اندخت مونی تا که امو آردم خوب صحیح زرد شونه. اور تا که زرد نشده مو زده موری اور که او خوب زرد شونه. انالی شمو توخ کن که مو امو آرد ره درو کوشش دره که زرد کنی. اونا آرد مو کم ده رنگ خو آماده ری استه. انال سیل کن که خوب زرد شده. بس امو 6 کیلو آرد که مو گرفته بودی، امور ثابت شی منی حلوا، منی امزو کم آرد که مو مکس کده دی منی روغن، اور مو مکس مونی. اور شمو میتنینم که تای شی بند کنین، خوب صحیح مکس کنین، ازو بعد آپس کی تای شی داغ کنین. انال مو درو از مو خوب مکس شده، مو 10 کیلو آو گرفته، آوی یخ کد سمنک امورا یک جای کی اندخت مونی، تا یک جای کی اندخت مونی. اور کوشش کن که امو ټایم د ټیم مکس کدو آرد شم بغونډ بغونډ نمنه از پیشم، خوب صحیح مکس شونه. انالی مو خوب صحیح ای ره زده موری تا که ای رنگ شی نماده. انالی 4 بجه پیشین استه که مو از 7 بجه صبح زدی تا 4 بجه پیشین استه. انالی توخ کن که از مو خوب صحیح بلیک شده. انالی از او خوب صحیح از مو نرم آمدد، امزو اولادهای ریزه درو زده میتنیستک. تقریبا مو از 7 بجه صبح کدی تا 4 بجه پیشین ره، 5 بجه پیشین. انال مو لاست می میگری لایچی اندخت مونی بلیش که او ټیسټ خو اور مطلب امو ټیسټ خو صحیح بورک بیتن. انال مو میگری ایر پارسل مونی.